جیڑھا سکے دا سکا صرف دھݙ نظر آندا کھڑے، جیندیاں شاخاں وی کوئی نہیں، پتے وی کوئی نہیں۔ جݙاں حسین دے پاک نانا جان اوں درخت دے تلے ونڄ کے قدم مبارک لایا، اوندیاں شاخاں وی نکل آئیاں، اوندے پتے وی آ ڳئے، ہرا وی ہو ڳئے، ایویں آناً فاناً مکمل سبزدار ایویں درخت تیار ہو ڳئے۔ ہݨ او جناب اپݨی منزل توں ݙیہدا ٻیٹھے نستورہ راہب، بڑی جلدی نال تلے آئے۔ انہاں جیڑھے مکے وچوں آوݨ والے قریشی سارے۔ حضور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اڄ دا جمعۃ المبارک ام المؤمنین حضرت سیدنا خدیجۃ الکبریٰ پاک، 10 رمضان المبارک کوں آپ دا یوم وصال ہے۔ میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام دی پہلی بیوی، حسنین کریمین دی نانی اماں، سیدہ خاتون جنت دی پاک اماں، مولا علی دی سس صاحبہ۔ آپ دا ذکر، کیونکہ آپ دا یوم وصال ہے، آپ دے ذکر نال سرکار بڑے خوش تھیندن۔ اور اللہ بھی کریم ہے۔ اللہ نے جبریل کوں بھیجے، محبوب کوں پیغام ݙے کے آ، سوہݨا، خدیجہ تہاݙے ول آندی پئی ہے، کجھ گھدی آندی ہے، میں رب دا وی سلام ݙیوائے چا۔ جبریل عرض کیتی، سوہݨا، میݙا وی سلام ݙیوائے چا۔ یعنی کہ او مقدراں والی بی بی ہے جنہاں دو رب دا سلام آوے۔ اتنا بڑا مقام اور مرتبہ رب نے عطا فرمائے اماں خدیجۃ الکبریٰ پاک سرکار کوں کہ رب دا سلام آندا پئے۔ اور انہاں دے مقام دا اندازہ لفظاں وچ کیویں بیان ہو سکدے؟ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوں جنہاں دا ذکر کر کے راحت اور سکون میسر آوے۔ تے آپاں چاہنے ہاں اساں انہاں دا ذکر کروں جنہاں دے ذکر نال اللہ دی رحمت بھی ملے، حضور دی نگاہ کرم بھی نصیب تھیوے۔ اماں خدیجۃ الکبریٰ پاک دی عمر مبارک ہئی 40 سال دے قریب۔ آپ خواب پئیاں ݙیہدیاں ہن، توجہ ہے تہاݙی ماشاءاللہ۔ آپ خواب پئیاں ݙیہدیاں ہن، آسمان دا جیڑھا چندر ہے نا، او میری گود وچ آ ڳئے۔ اوں چندر دی روشنی نال پوری کائنات منور تھی ڳئی۔ پوری کائنات منور تھی ڳئی ہے، روشن تھی ڳئی ہے۔ آپ دا رشتے وچ کزن ورقہ بن نوفل آسمانی کتاباں دا عالم ہے، جنہاں نال پہلے شادی دی ڳالھ چلدی رہی، ول نہ تھی سکی۔ ٻئے پاسے انہاں پچھے خدیجہ پاک نے باپردہ ٻہہ کے کہ میں خواب ݙٹھے اور ایندی تعبیر پچھݨی ہے۔ سیرت دیاں کتاباں گواہ ہن، اے بی بی اوں زمانے دے اندر بھی انہاں دی عظمت دے، طہارت دے لوگ قصے بیان کریندا ہے کہ بڑی عزت اور شان والی کمال بی بی ہے۔ تے انہاں فرمائی، خواب دی تعبیر ݙس۔ انہاں فرمائی، خواب دی تعبیر ہے کہ وقت، اور خواب ݙسیندے کہ وقت نے ہک وار تہاکوں ول دلہن بݨاوݨے، تہاݙا نکاح تھیسی، شادی تھیسی۔ خدیجہ پاک عرض کیتے، مذاق نہ کرو، میری عمر 40 سال ہے، لوگ شادی کرݨا چاہندے ہوسن، بوجہ مال و دولت دی لالچ وچ، بھئی بی بی کول مال بڑا ہے، دولت بڑی ہے، ایں نیت نال۔ میرا ایسا ارادہ نہیں ہے۔ فرمایا، خواب دی تعبیر پوری سݨو۔ ایں دفعہ تہاݙا ور عام نہیں ہے، سوہݨے دا ناں ہے محمد۔ مل کے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور فرمیندن، او بخیل ہے، جیندے سامݨے ساݙا ذکر آوے، ساݙا ناں آوے، ٹھر ٹھر درود و سلام ہی نہ پڑھے۔ اساں تاں محبوب دے عاشق جو ہیں۔ حضور دا ناں آوے تاں مسئلہ پکاؤ، درود شریف پڑھیا کرو۔ ساݙے اتے واجب ہے، نہ پڑھسوں گناہگار تھیسوں۔ تے بار بار پڑھدے رہسو، افضل تے مستحب ہے، رب دی رحمت ہی ملدی ہے، سرکار دا قرب ہی ملدے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سوہݨے دا ناں ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور سوہݨے دے والد دا ناں ہے حضرت عبداللہ۔ اور سوہݨے دے ݙاݙے پاک دا ناں ہے حضرت عبدالمطلب۔ قریشی ہاشمی جوان ہے۔ او جیڑھے ورقہ بن نوفل بیان کیتے نا، تے خدیجہ پاک دے قلب انور، قلب پاک اچ خیال آئے، ہک تاں او سوہݨا محمد ہے، لوگ جیندیاں تعریفاں کریندن، لوگ جیندے قصے بیان کریندن کہ سوہݨا امین بھی ہے، صادق بھی ہے، شرافت بھی ہے، لیاقت بھی ہے، کمال بھی ہے، جیڑھا مظلوماں نال محبت بھی کریندے اور ظالماں دے خلاف ہوندے۔ او محمد، حضور اڄاں نہیں ݙسایا میں اللہ دا نبی ہاں، حضور دی عمر مبارک 25 سال دے قریب ہے۔ سرکار اڄاں اے ڳالھ، اے راز وچ ہئی، کہیں کوں خبر نہیں، اللہ دے پاک نبی ہن۔ قلب وچ خیال رہ ڳیا، تقدیر کتھاں کتھاں بندے گھن ویندی ہے، تقدیر دے فیصلے کیا ہوندے، نصیب کیا ہوندے۔ تے سرکار دی پھپھی جان عرض کیتے، سرکار کوں، سوہݨا جے تہاݙی اجازت ہووے تے میں خدیجہ نال الاواں، اوندا مال تجارت ویندے، جے تہاکوں مال تجارت نال بھیڄے، کجھ نفع، پیسے روپیہ آ ویسن۔ ہݨ اساں تہاݙی سوچݨی، اماں وی کائنی، بابا وی کائنی، وݙے تاں اساں ہیں۔ حضور فرمایا، جیویں تساں راضی اونویں میں راضی۔ فرمایا، جیویں تساں راضی نا، اونویں میں راضی۔ فرمایا، ٹھیک ہے۔ حضور دی پھپھی جان جیلے آئیاں نا، ݙیکھو، بندے کولوں بھاویں پیسہ، اقتدار جو کجھ ہووے نا، بندے دا معیار ہی ہووݨا چاہیدا ہے۔ خدیجہ پاک فرمایا، تساں نہ ہووا، تساں میکوں حکم ݙیوا، میں ٹر آواں۔ تساں بیت اللہ دی کنجی تہاݙے کول ہے، قریشی ہو، سرداری تہاݙے کول ہے۔ فرمایا، نہیں، کوئی ڳالھ نہیں، اساں آ ڳئے۔ فرمایا، ڳالھ بعد وچ ہوسی، پہلے کھاݨا کھاسو ولا۔ فرمایا، ٹھیک ہے، ٻہہ ڳئے۔ ہݨ حکم فرماؤ، کیویں آئے وے؟ آپ فرمایا کہ تہاکوں پتہ ہے ساݙا ویر ہئی حضرت عبداللہ پاک، جنہاں دا وصال ہو ڳئے۔ حضور دے والدین دا جیڑھا بندہ ذکر کریسی نا، اللہ کریم اوکوں حرام موت نہ ݙیسی، اوندا خاتمہ ایمان تے تھیسی۔ اے ڳالھ طے شدی وے، جیڑھا حضور دے والدین دا ذکر کریسی نا، حضور دے آباء و اجداد، ہر کہیں کوں اپݨے پیارے ہوندے ہن، سرکار کوں وی پیارے ہن۔ او پیارے نہیں ہن جیڑھے حضور دے والدین دے بارے چ آکھن معاذ اللہ جہنم وچ ویسن یا ایمان کوئی نہیں۔ او کݙو حضور خوش تھیسن، انہاں دے اتے راضی تھیسن۔ اس طریقے نال حضور راضی تھیسن، حضور دا حلالی امتی دا حق بݨدے۔ حضور دے ماں باپ دا ناں چاوے، ناں چیندے پتہ لڳے حضور دا عاشق ناں چیندا پئے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ و ارضا، اماں خدیجۃ الکبریٰ پاک دا اے کیویں سلسلہ ہے، تقدیر تساں ݙیکھو کڑی نال کڑی کیویں جڑدی۔ انہاں جیلے فرمایا نا کہ انہاں دا بچپن وچ وصال ہو ڳئے تے انہاں کوں ہیں واسطے آئیاں جو انہاں دے لال کوں تساں مال تجارت واسطے نال بھیڄو۔ خدیجہ پاک فرمایا، میکوں قبول ہے، لیکن سرداراں کوں سرداری ٹھاندی ہے، میں انہاں کوں سردار بݨا کے بھیڄیساں۔ اور جیڑھا نفع آسی ادھو ادھ کریساں۔ او دل وچ خیال تاں ہئی نا، تے ول کیویں قربت، رب تعالیٰ کیویں اسباب مہیا فرمیندے۔ فرمایا، جیڑھا قافلہ تیار تھیسی، میں پیغام بھیڄیساں، تساں سرکار کوں بھیڄ ݙیوے۔ فرمایا، ٹھیک ہے۔ میسرہ کوں سݙے نے، فرمایا، ایݙے آ، ڳالھ سݨ، سوہݨا قافلے دے نال ویسی، سوہݨے دی ہک ہک ادا کوں نوٹ کریں، ہک ہک ادا کوں نوٹ کریں، ہک ہک انداز کوں تیں یاد کرݨے، پکاوݨے، لکھݨے، نوٹ کرݨے۔ ضرورت پووے تاں جان پیاری نہ کریں، سوہݨے محمد توں جان وی قربان کر چھوڑیں۔ تیری تنخواہ ڈبل، ݙیہاڑی ڈبل، اجرت تیری ڈبل کر ݙیساں، پر وفا کریں پوری، کوئی جا خالی نہ رہ ونڄے۔ ہر انداز۔ فرمایا، ٹھیک ہے۔ فرمایا، کپڑے دا جوڑا ہے، سوہݨے کوں ݙیوا۔ آکھ حضور سویرے تیاری کر کے آ ونڄے۔ ہݨ اماں خدیجہ پاک چھت دے مکان تے چڑھ کے نا حضور دا انتظار پیاں کرین، محبوب دا دیدار تاں کراں، ݙیکھاں تاں سہی جو سوہݨا کتنا ہے۔ ہائے ہائے، ݙیکھاں تاں سہی سوہݨا کتنا ہے۔ اور قبلہ ناصر شاہ جی نے کجھ جیڑھے لفظاں چ بیان کیتے نا، تے انہاں دا وی اپݨا کمال ہے۔ شاہ جی فرمیندن، شعلہ جیویں اڳ دا تندور وچوں ٻولدا، شعلہ جیویں اڳ دا تندور وچوں ٻولدا، عشق حقیقی منحصور وچوں ٻولدا، موسیٰ دا پیار کوہ طور وچوں ٻولدا، ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں ٻولدا، فیض بابے بلھے دا قصور وچوں ٻولدا، فیض بابے بلھے دا قصور وچوں ٻولدا، سدائی شیطان تے فتور وچوں ٻولدا، نور دا نظام سارا نور وچوں ٻولدا، پیسہ ای تے بندہ مغرور وچوں ٻولدا، ولیاں دا حال تے قبور وچوں ٻولدا، دلاں دا جو ذوق سرور وچوں ٻولدا۔ پر ناصر، اے قرآن دا فیصلہ، رب جدوں ٻولدا حضور وچوں ٻولدا۔ نعرہ رسالت۔ ہائے ہائے۔ اللہ دے پاک نبی کوں اماں خدیجہ پاک حضور دا دیدار پیاں کرن۔ اے محبوب، اے میرا گھر والا بݨسی۔ کتھ میری عمر، کتھ ماہ جبیں، جنہاں دے بارے تاجدار گولڑہ، ہائے، لوگاں کول تاں لفظ نہیں، اللہ ساکوں اتنے سوہݨے سوہݨے حسین لوگ ݙتے ہن۔ فرمایا، اس صورت نوں میں جان آکھاں۔ اساں حضور دا ذکر کریندے سݨدے ہیں نا، کتنا ہاں ٹھردے، خوشی ملدی ہے، ہاں ٹھردے۔ تے جنہاں حضور دا دیدار کیتا ہوسی، انہاں کوں کتنی چس آندی ہوسی۔ ہݨ ݙیکھو انہاں دی کیفیت کیا ہوسی۔ تاجدار گولڑے جو ݙٹھے، فرمایا، مکھ چن بدر شاشانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں، اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ نعرۂ حیدری۔ اللہ اکبر کبیرا، سبحان اللہ بکرۃ و اصیلا۔ تے سرکار جلے تشریف گھن آئے نا، ابو جہل وی قافلے وچ ہئی، ٻئے وی مکے دے بڑے کافر ہن۔ پت اے اوترا خواہ مخواہ ایویں حضور کولوں سڑدا ہئی شروع کولوں۔ ایویں کئی بندے ہوندن خواہ مخواہ، نہ کوئی لیݨا، نہ دیݨا، نہ واسطہ۔ حضور اے تاں بعد ݙسایا میں اللہ دا نبی ہاں۔ اے وی ہے کہ واہ، اے ساݙے ہݨ برابر ویسی۔ کجھ بندے پوری زندگی ہی برابری دے چکر وچ مر ڳئے۔ کوئی ساݙے برابر نہ ٻاہوے۔ پتہ نہیں او ڈرائیور کوں کیویں سیٹ تے برداشت کریندے ہوسن۔ کیونکہ برابری جو نہیں چاہندے نا، او آہدن ساݙے برابر کوئی نہ ہووے۔ سرکار ایہو ڳالھ تاں مٹاوݨ آئے نے، فرمایا، او جہالت ہے، ول اسلام دے نظارے ݙیکھو۔ فرمایا، اسلام دے نظارے ٻئے ہن، نہ اسلام دے جساں ٻیاں ہن پیاں۔ اسلام دا کمال وی ہے۔ تے ایکوں اے ہئی بھئی اے سردار بݨ کے نہ ونڄے ہا ساݙے برابر، مال ہی ایندا نہیں ہے، اے غلام بݨ کے ونڄے ہا۔ قافلہ شروع ہو ڳئے، کجھ سفر تھئے نا، اے 14 صدیاں پہلے تساں ݙیکھو، اڄ والے سفر نہ ہن، او جنگلاں وچوں ریت دے ٹبے تے پہاڑیاں تے ول جان دا خطرہ تے ول اٹھاں دے سفر تے پیدل تے مشکیزے تے پاݨی، او مشکل ہوندا ہئی۔ ول قافلے نال قافلے ٹردے ہن تاکہ مال ہی بچ کے راہوے، ثبات نال ٹروں ونڄوں، پندھ کروں، ایں طریقے نال۔ ہک جا تے پہنچن تے او بھڄدا ہے میسرہ حضور دی بارگاہ، سوہݨا، میکوں لڳدے خدیجہ پاک کوں دفعہ گھاٹا آوݨے۔ حضور فرمایا، وجہ؟ او آکھے، ݙو اٹھ بیمار تھی ڳئن ساݙے، جنہاں تے سامان ہی لݙیا ہویا ہے، انہاں اٹھاں دی وجہ کولوں ساکوں رکݨا پوسی، قافلہ کھڑسی کوئی نہ، اصول ہے، او ویسن پئے، اساں کلھے رہ ویسوں، منڈی کول ٹائم کولوں لیٹ تھی ویسوں، تے مال تجارت ہی رہ ویسی۔ سرکار علیہ السلام فرمایا، گھبرا نہ۔ اے ڄاݨدا جو نہ، ایکوں نہیں پتہ وے نال کون ہے۔ او جیڑھے پاسے سرکار اݙے ویلے گھاٹے ہوندن۔ جیݙے عرب دا ماہی ہووے، حسین دا مٹھا نانا، اوں پاسے تاں نفع ہی نفع ہوندن۔ اݙے گھاٹا کݙوں آیا؟ ایکوں جو خبر نہیں جو کیڑھی ہستی نال ہے۔ سرکار اسلام نے فرمایا، جو لکھا کیڑھے اٹھ ہن۔ سبحان اللہ۔ ہک وار ٹھر کے ذرا حضور دی ذات ہے، صلی اللہ علیہ۔ ہائے ہائے۔ حضور بڑے خوش تھیندے پئے ہوسن ساݙے اتے، کیونکہ اساں حضور دا وی ذکر تے حضور دی پیاری گھر والی دا ذکر پئے کریندے۔ سرکار علیہ السلام نے فرمایا، ݙسا کیڑھے اٹھ بیمار ہن؟ تاجدار انبیاء، سلطان انبیاء، سلطان کائنات فرمایا، کیڑھے اٹھ بیمار ہن؟ ݙسا تے ݙو اٹھ بیمار ہن۔ حسین دے پاک نانا جان نے گورا گورا ہتھ مبارک لایا، ایویں لڳدن اٹھ بیمار ہوون، ساریاں کولوں اڳاں دوڑدے ویندے ہن۔ او حیران ہو ڳئے، میسرہ حضور تے آپ ہی ہتھ پھیر کے علاج فرما چھوڑے۔ او ڄاݨدا نہیں، اوکوں خبر جو نہیں۔ اللہ کریم نے جنہاں ہتھاں دا ذکر آپ قرآن دے اندر بیان فرمایا، إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم۔ او ڄاݨدا نہیں جو اللہ جنہاں دی عظمتاں بیان فرمائیاں، فرمایا، محبوبا، جنہاں تہاݙے ہتھ تے بیعت کیتی ہے، انہاں کوں ݙساؤ چا، ݙیکھݨ وچ تہاݙا ہتھ ہے، حقیقت وچ پروردگار دا ہتھ ہے پیا۔ انہاں رب دے ہتھ تے بیعت فرما چھوڑی ہے۔ اللہ نے یار دے ہتھ کوں اپݨا ہتھ قرار ݙتے، اور عاشق نے ایندے اتے وی کیا کمال ساکوں پیغام ݙتے، آہدے، چن توڑی ونڄݨا سوکھا ہے، تے چن کول سݙاوݨ ٻئی ڳالھ اے۔ پاݨی زمین توں ہر کوئی کڈھ سڳدے، انگلی توں کڈھاوݨ ٻئی ڳالھ اے۔ او سجھ چڑھدا لہندا لہہ ویندے، دیگر تے ولاوݨ ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ گھندن، وے پتھرے توں بݨاوݨ ٻئی ڳالھ اے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ اللہ اکبر کبیرا۔ سݨو نبی نال محبت اور پیار کرنے والو، اپݨا ایمان تازہ فرماؤ۔ اللہ جناب کوں وسدا آباد رکھے، اپݨا سینہ مدینہ معطر منور فرماؤ۔ ہݨ ݙیکھ کے حیران ہو ڳئے، نوٹ پیا کریندے، اٹھ ساریاں توں اڳاں۔ ہک جا تے ونڄ کے پڑاؤ کریندے ہن۔ سامݨے عیسائیاں دا ہک راہب ہئی، نسطورہ راہب، جیندا گرجا خانہ، عبادت خانہ ݙو منزلہ۔ کدی ٻہوں گھٹ لوکاں نال کلام کرے ہا، کدی تلے نہیں آیا کہیں واسطے۔ انہاں چلے ونڄ کے قافلے دا پڑاؤ کیتے، کھاݨا کھاوݨ لڳے ہن۔ سرکار فرمایا، تساں کھاݨا کھاؤ، میکوں طلب نہیں ہے۔ ہک ایسا درخت کھڑے جیڑھا سکے دا سکا، صرف دھݙ نظر آندا کھڑے، جیندیاں شاخاں وی کوئی نہیں، پتے وی کوئی نہیں۔ جݙاں حسین دے پاک نانا جان اوں درخت دے تلے ونڄ کے قدم مبارک لایا، اوندیاں شاخاں وی نکل آئیاں، اوندے پتے وی آ ڳئے، ہرا وی ہو ڳئے، ایویں آناً فاناً مکمل سبز دار ایویں درخت تیار ہو ڳئے۔ ہݨ او جناب اپݨی منزل توں ݙیہدا ٻیٹھے نسطورہ راہب، بڑی جلدی نال تلے آئے۔ انہاں جیڑھے مکے وچوں آوݨ والے قریشی سارے دسترخوان لئی ٻیٹھے ہن، انہاں دے نال کھڑ کے پیا آہدے، سݨو، او جیڑھا سامݨے درخت دے تھلے نوجوان تشریف فرما ہے، ایندا ناں محمد ہے، ایندے بابے دا ناں عبداللہ ہے، ایندے ݙاݙے دا ناں عبدالمطلب ہے۔ اے قریشی ہے، ہاشمی ہے۔ اے حیران ہو ڳئے، ایکوں کیویں پتہ لڳ ڳیا؟ حضور دا ناں وی ڄاݨدے، حضور دے ابے حضور دا ناں ڄاݨدے، حضور دے دادا حضور دا ناں ڄاݨدے۔ اے تاں کمال ہے۔ او آکھے، سݨو، اے عام نہیں ہے، اللہ ایکوں ختم نبوت دا تاج پوائے۔ اے نبیاں دا وی سردار ہے، رسولاں دا وی سردار ہے۔ اے نبیاں دا وی سردار ہے، رسولاں دا وی سردار ہے پیا۔ اللہ نے انہاں کوں بڑیاں شاناں عطا فرمائیاں۔ اے اللہ دا آخری نبی ہے پیا۔ حضور دی مہر نبوت دی زیارت کر کے واپس روانہ ہو ڳئے۔ ہݨ مکے والے حیران ہو ڳئے، جیڑھے نال ہن، چیماں گوئیاں، ڳلاں باتاں شروع تھی ڳئیاں۔ آہدن کمال ہو ڳیا، جیڑھی ڳل دا ساکوں نہیں پتہ لڳا، اے عیسائی ݙسا ڳئے، اے راہب ݙسا ڳئے، اے نسطورہ راہب اعلان کر ڳئے۔ بہرصورت جیلے مدینے شریف کولو جناب، اے مکے پاک چوں آوݨ والا قافلہ، اے جیلے پہنچن، مال تجارت ویچݨ واسطے منڈی دے اندر آئن، اتھاں لوکاں دے طریقے ہوندن کوڑ فراڈ نال ویچݨا، لیکن سرکار نے مال دی تقسیم کرائی ہے، جیڑھا اول ہے، دوم ہے، سوم ہے، علیحدہ علیحدہ کروائے نے، چھانٹی کروا کے۔ ہݨ اندروں میسرہ پریشان کھڑے تھیا، لڳدے خدیجہ کوں گھاٹا آ ونڄݨے، بندہ ہی نواں ہے، نہ ہی انہیں کوں طریقہ نہیں آندا۔ اے تاں اساں رل مل وچیندے ہاسے کٹھا، اے تاں ہر شے علیحدہ پئے کریندن۔ سرکار نے خالی ساکوں نمازاں دا ݙا نہیں سکھایا، سرکار نے تجارت تے دکان چلاوݨی وی سکھائی ہے۔ سرکار مال تجارت، حضور تجارت کر کے ݙسایا، مال تجارت ویچ کے فرمایا، سݨو، میں تہاکوں صرف کلمے والا مسلمان نہیں بݨایا، خالی نماز روزے تک محدود نہیں راہوݨا، بلکہ میں نبی تہاݙی کیویں اصلاح پیا کرینداں۔ نبی نال محبت اور پیار کرنے والو، جملہ یاد رکھائے۔ سرکار نے سلام فرماوے نا، جیڑھا گھنݨا ہے نا، حضور فرما، بھئی ڳل سݨ، سودا گھنݨا جی، حضور فرما، ڳل سݨ، ایں شے وچ اے نقص ہے، اے خامی ہے، اے کمزوری ہے، وارے آوی تاں گھن، وارے آوے نہ گھن۔ دکاندار حضرات ٻیٹھے ہوسو، محسوس نہ فرمائے، محسوس کر ہی گھنسو تے میݙے اپݨے ہی وے، تہاکوں میں راضی کر گھنساں۔ لوک آہدن کوڑ نہ ماروں، تجارت نہیں تھیندی، پیٹ نہیں پلدا۔ اے یاد رکھائے ذرا ایں جملے کوں، نماز 10 منٹ دا کم، روزہ مہینے اچ، سال اچ ہک مہینہ، حج سال اچ ہک دفعہ، زکوٰۃ سال اچ ہک دفعہ، فطرانہ سال اچ ہک دفعہ، عشر فصل نال۔ لیکن اسلام اور اخلاقیات 24 گھنٹے نبی دے غلام دے نال ہوون۔ فرمایا، اساں او اسلام نہیں ݙتا جیڑھا صرف نماز نال جڑے، روزے حج نال۔ فرمایا، نہیں، توں دکان تے ٻیٹھا ہووے تاں وی ساݙا نوکر نظر آویں، مسیت اچ اللہ اکبر آکھیں تاں وی ساݙا غلام نظر آویں، توں منڈی اچ تجارت کھڑا کریندا ہوویں نبی دا غلام نظر آویں، توں گھر اچ پیو بݨیا ٻیٹھا ہوویں تاں وی نبی دا غلام نظر آویں، توں پئیں دا پتر ہوویں تاں وی نبی دا غلام نظر آویں۔ فرمایا، اساکوں انہاں غلاماں دی لوڑ نہیں جیڑھے صرف مسجد تک ساݙے غلام نظر آون تے ٻاہروں نکل کے بدمعاش تے عیاش۔ فرمایا، نہیں، ساݙا نوکر او میدان جیڑھا ہووے، ݙیکھݨ والے کوں پتہ لڳے زہرا دے بابے دا نوکر سامݨے ٻیٹھے۔ مسلمانیں دا مال تجارت امب دی پیٹی گھنو، اتلی لین اول دی، تلے دھارے ڳلے ہوئے، پھتے ہوئے، چھوٹے موٹے ہر شے پیل لیو۔ گوشت گھنو، تولو کلو، گھر ونڄ اندازہ کرو تاں 200، 250 گرام گھٹ۔ ہوٹل تے کلو کڑھائی آکھو، 1000 گرام ہوندی، 800 گرام۔ کتھائیں کوئی مسلمان راہ پچ ݙتی کھڑے، دکان دا ناں بسم اللہ، شاباش ہے۔ ناں اتے بسم اللہ تے کرتوت ہی ݙیکھ تلے ذرا۔ یا دکان دا ناں وٹا، سدھا لکھ بے ایماناں والی دکان ہے۔ 800-800 بلب دکانداراں کوں لاوݨ دی کیڑھی لوڑ ہے کپڑے آلیاں کوں؟ اساں اندھے ہیں، ساݙی دید کمزور ہے، ساکوں نہیں نظردا؟ اے 400 بلب اتے لاوݨ دا مطلب کیا ہے؟ بندہ اتھوں کپڑا گھندے ٻیا، درزی کوں ݙیندے، جلے سیو کے آندے بندہ دے ٻیا۔ تے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ دے تقوی دا عالم اے ہئی کہ جیڑھی وار موسم گرد آلود ہووے، کپڑے دے بہت بڑے تاجر ہن، آپ اونی وار دکان بند کرا ݙیندے ہن۔ فرماندے ہن، اڄ موسم گرد آلود ہے، دھپ نہیں، متاں بندہ گھنݨ کجھ پووے، گھنݨ کجھ ونڄے، اساں او شے نہیں ویچݨا چاہندے جیڑھی بندہ مغالطے اچ پہنچے، جیڑھے رزق اچ شک آوے۔ اساں ہوں وار دکان کھلیسوں، موسم کھرا ہوسی، جیڑھا جیڑھی شے گھنے، ٹکا کے گھنے، پیسے وی ہوں دے ݙیوے، اوکوں وی چس، ساکوں وی روزی اچ چس۔ اے تاں کئی لوک آہدن، مولوی نہ ہوون، تقریراں نہ ہوون۔ کیونکہ او آہدن نہ آپ تقریر تے ڄلو نہ کہیں ٻئے کوں ونڄݨ ݙیسن، ٻہہ ٻہہ۔ اے ٻہہ آخری 5 منٹ ڄلسوں، کوئی ڳالھ نہیں۔ بس واسطے انہاں آکھے جی اݙے دے اتے فیصل موڑ 9:30 بجے آئے گی۔ اے 9 بجے آئے کھڑے، کیوں؟ سائیں کیا پتہ حضور، میں ویٹ کرنی ہے، 1800 دی ٹکٹ ہے میری۔ 1800 دی ٹکٹ ہے تے تیکوں ہاں گھر ٻہݨ نہیں آندا، ٻالیں بیوی کول اٹھی کے تو ادھا گھنٹہ پہلے ٹپی جا ٻیٹھے۔ کرن پاکستان جا کہ ٹائم تے آں جو ہونا سم۔ ادھ گھنٹہ پہلے اݙے تے آ ٻیٹھے۔ اے کوں ٻاہوݨا برداشت قبول ہے۔ او 9:30 جا تے 40 منٹ آئی ہے، 45 منٹ، 10 منٹ لیٹ آئی۔ اے منا گھنٹہ ٻیٹھا رہ ڳئے۔ لیکن تقریر 30 منٹ سݨنا مسلمان واسطے مسئلہ ہے۔ نہیں کولو ڳیا حجامت بݨاوݨ، آکھے ٻہو سئیں، تہاݙے وارے دا انتظار کرو، اخبار پڑھو۔ او گھنٹہ لا ݙتے انتظار، ٻیٹھا رہ ڳئے معزز بݨ کے، موبائل چلائی رکھے تے اخبار پڑھے سی، کوئی تکلیف نہیں۔ اے گھنٹہ اتھاں لا ݙتے سی۔ جیلے مسیت دی واری ہے، استاد جی مولوی تہاݙا ٹائم ٻہوں گھن ویندے، اتنی دیر دین، استاد جی، اے ایسا بندہ منافق ہے، حضور دے دین کولوں تنگ ہے، صرف آکھ نہیں سڳدا، اوندا وس نہیں، اونجا عادتاں پئے ݙسیندن۔ نہ تے ہووے نبی دا غلام، ٻنے جئیں تے 4، 4 گھنٹے ٻہہ سڳے، اللہ رسول دی ڳالھ سݨݨ واسطے ادھ گھنٹہ نہ ٻہہ سڳے۔ او بڑا معزز بݨ ونڄے۔ فوتگی تھی پووے ترے ݙیہاڑے، کیڑھا دکان جیڑھا دکان بند نہیں کریندا ݙسو؟ اماں ابا مر پووے، بھرا مر پووے، کوئی ہمسایہ مر پووے، لوک دکان بند کر ݙیندن۔ 3 دن بوجہ فوتگی دکان بند ہے۔ فوتگی اہم ہے۔ فوتگی واسطے 3 ݙینہہ دکان بند تھی سڳدی ہے، جمعے واسطے ادھا گھنٹہ تیرے شٹر تلے تھی ونڄے، کوئی قیامت آ ویسی؟ کلیم اللہ گاݙی کراوے تاں اوندے کھلے دے ݙر کولوں بند تھی سڳدی ہے؟ ایمان تاں ایہا کجھ ہے ساݙا۔ جے گاݙی ایس ایچ او لڳا کھڑا تاں اوندے کھلے توں ݙر توں شہر بند ہئی، مسیت اچ جائیں نہ تھیاں۔ مسلمان اپݨا ایمان تے ݙیکھ ذرا، اپݨا معیار تے ݙیکھ، اپݨے ڳالھیں دکان جیڑھے بند ذرا اوہی ݙٹھاں کر۔ میں وݙا مومن ہاں تے میں ہی کر تے کیا کیتے دین واسطے؟ اتنا بزدل ہے، ادھ گھنٹہ جیڑھا قرآن حدیث نہیں سݨ سڳدا، او آہدے میں ہی کوئی مومن عاشق رسول ہاں۔ صحابہ تاں تلواراں دی چھاں تلے نبی دا دین نہیں چھوڑیا۔ بدر اچ انہاں کوں وی روزہ ہئی۔ اڳلا جمعہ غزوہ بدر تے ہوسی ذرا۔ تے بدر the hero وی میرا مرشد علی سرکار ہے۔ انہاں روزہ رکھ کے جنگ لڑی ہے، تلوار چلائی ہے، بکھ پیاس نال۔ انہاں تاں نہیں آکھیا حضور ساݙا ہاں ماندا، روزے ہی 17، 18 گھنٹے دے ہن۔ اساں نہ چھاں تلے ٻیٹھے ساں، کیڑھی پریشانی ہے؟ مرضی نال آئے ٻیٹھے۔ تھوڑا جیہا اے سوچ میں دین نال کتنا مخلص ہاں۔ اے دین کولوں دوری دا نتیجہ ہے۔ اولاد نافرمان، گھر ڈپریشن دا مریض، مسئلے دے اتے مسئلہ، نریاں بیماریاں، پریشانی، شودا کھا کوئی نہیں سڳدا۔ وݙا گوشت منع، ایکوں چاول منع، ایکوں چینی منع، ایکوں فلاݨی شے منع، ہر شے منع تھی ڳئی، بندہ دا پتر ول ہی نہیں بݨیا۔ تمیز والی نے سئیں۔ بھئی اتنا تاں ناراض ہے جو حلال رزق میں نہیں پیا کھا سڳدا۔ ایݙے میرے مسائل ودھ ڳئے۔ فرمایا، توں میری مخلوق واسطے مسئلے ودھا، میں تیرے واسطے ودھیساں۔ توں ہی چس چا ڳئے۔ توں لوکاں دا مال پی جا، میں تیکوں کھاوݨ ݙیواں تاں تیکوں لڳ پتہ ویسی۔ طاقت تاں میݙے کول ہے نا، قدیر تاں میں ہاں، مالک تاں میں ہاں۔ توں کر لٹ پھٹ جیڑھی دکان تے کرنی وی کر۔ شام کوں گھر ویسیں نا، میں تیرے سامݨے ہر شے پکویساں تیرے چولہے تے، پر تیکوں نہ کھاوݨ ݙیساں۔ مٹھا پاݨی؟ نہیں، نہیں، حضور معذرت، مولوی صاحب، نہیں، نہیں، نہیں جی، وہ جی مسئلہ ہے جی شوگر کا، بڑا کچھ نہیں جی، وہ میرا بلڈ پریشر کم، نہیں جی، مجھے الرجی ہو جاتی، فلانے چے۔ فرمایا، کمائے، کھاوݨ نہیں پیا ݙیندا، یا دال پی، سکے پاݨی پی، با پنڈ شنڈ کھا، باقی تیرے وس کوئی شے نہیں، چیسٹ دا مسئلہ۔ فرمایا، کریم میں ہاں، جے چاہنے چس چاوݨ دی ول میری مخلوق کوں چس چوا۔ جیں بندے منڈھ ہی رزق دا حرام رکھیا ہویا ہے، تجارت دی جیں بنیاد ہی لقمہ حرام آپ ہی کھاوݨے تے ٻالاں کوں تے لذت کتھوں آوݨی ہے؟ اوندا کیڑھا روزہ تے اوندی کیڑھی نماز ہے؟ او پڑھے تے رکھے تے بھاویں نہ رکھے، کیڑھے لیکھے؟ بھئی اسلام صرف او نہیں ہے۔ ول سݨ گھنو خدا را نوجوان، میں تے الیکشن نہیں لڑنا کہ بندے ووٹ میں کدھر جی، میرے فالوئنگ تے فالوور تے مولوی صاحب کیڑھا تے چیئرمین دے الیکشن لڑنے جو تساں کئی بندے مہراں نال لیسو تے میں ہر ویساں۔ تے میں ول تہاݙی منت کراں تے بھئی تہاکوں آواز سݨاواں، بھئی تساں بڑے راضی تھیوو تے خوش تھیوو تے واہ واہ پئے کرو، مڈھوں واہ واہ نہ پئے کرو، ایندی پرواہ ہی کوئی نہیں۔ اللہ رسول دی رضا مقصود ہے۔ اوں بندے دا کیڑھا روزہ ہے؟ روزہ ہی رکھی ٻیٹھے، نال لڈو کوں چھکی ٻیٹھے، شاباش ہے۔ روزہ رکھی ٻیٹھے فلم، صحیح ٹائم پاس نہیں تھیندا، کیوں قرآن پڑھ کے تیرا ٹائم پاس نہیں تھیندا؟ روزہ صرف بکھے رہوݨ دا ناں ہے۔ او تاں بندہ اونویں کئی وار نہیں کھاندا۔ بندے دا گیس ہووے، قبض ہووے، پیٹ خراب ہووے، معدہ خراب ہووے، بندہ اونویں ساری وار نہیں کھاندا تے کائنی گزر ویندی۔ اے سمجھی ٻیٹھے میں فجر توں شام تک نہیں کھاوݨا۔ بس دیگر ویلے اٹھی بس مومن ٹوپی چا پیسی، بس پکوڑے میں کڈھوا لوں، میں کٹ ݙیواں تے سلاد میں بݨا ݙیواں۔ ہݨ اے مومن بݨیا ٻیٹھے افطاری دے ٹائم۔ ایکوں افطاری دے ٹائم چپ نہیں آئی۔ اے ریسپیاں ݙیہدا رہ ڳیا یوٹیوب تے، اے نس تمیز ہئی جو آخری 20 منٹ رہ ڳئے تے ٻالاں کوں نبی دے دین چا سݨاواں۔ کوئی درود شریف چا پڑھاں، گھر اچ چھوٹا ختم چا پڑھاں، کوئی دعا چا منگاں۔ نہیں، ہابا رابا ہے، کوئی پٹیاں ٻدھی پئے، کوئی تے میرے بی پی شوٹ کر ویندے، کوئی تے میں کیا تھی وینا۔ اور میں اڳلی وار میکوں بڑا دکھ لڳے، میں کئی کم دے سلسلے جگہ تے ڳیاں، نوجوان ترے چار ٻیٹھن، متنجن تے سگریٹ کوں پھوکی ٻیٹھن، انہاں روزہ کوئی نہیں رکھا ہویا۔ افسوس ہے ایسے مسلمان تے جیڑھا ایں موسم اچ ہی کیڑھے پاسے اساں ویندے پئے، کدی سوچے وے؟ اے صرف علماء کولوں دوری دا نتیجہ ہے، قرآن حدیث کولوں دوری دا نتیجہ جیڑھا ساکوں ملدا پئے۔ ساکوں پتہ ہی نہیں ماہ رمضان ہے، کیندا وصال ہے، کیندا ذکر کرنے، کیندا ذکر نہیں کرنا۔ اور اے تقویٰ او نہیں جیڑھا ذاتی بݨا۔ ہݨ لوگ پتہ کیویں پھسیندن، مسیت تے بوری نے مسیت، نہیں، مسیت نے غریب کوں ݙے، نہ مسیت تے غریب دا تک ہے کہ تو الیکشن کروا، تو ایں مر، تو ایں آکھ، تو کہہ بابا مسجد وچ ݙے، غریب کوں وی ݙے۔ ہیں مسیت وچ تاں غریب دے حق دی آواز اٹھ رہی ہے۔ ہیں مسجد وچ تاں غریب دے حق دی ڳالھ تھیندی ہے، ٻیا کتھوں تھیندی ہے؟ ہیں مسجد وچ اللہ دی ڳالھ، سوہݨے نبی دی ڳالھ، دین دی ڳالھ۔ اے او لوگ جیڑھے دین نہیں چاہندے، لبرل سوچ انہاں دی، لبرل، لبرل سݨ سݨ کے یوٹیوب، ٹک ٹاک تے 1.5، 1.5 منٹ والے مولوی۔ ہݨ اڳلی وار حدیث ہئی پئی، او جی، حضور کا فرمان ہے، تمہارے ہاتھ میں پیالہ ہو، آپ سحری کر رہے ہیں، اذان بھی آ جائے تو کھاتے رہو۔ بندے میرے کوں پچھے، میں کہا، کھاؤ ٻیٹھے، اساں تاں ہٹ کے۔ وہ بھولا بندہ، حدیث پڑھ کے کوئی سمجھݨا اتنا آسان ہے، اتنا آسان ہے۔ تے ول بندہ آپ یوٹیوب توں، گوگل توں پڑھ گھنے، ڈسپرین دی گولی کس واسطے لکھیا ہویا مل ویندے، نسخہ بندہ ڈاکٹر کولوں نہ لکھواوے، فیس نہ بھرے، آپ ساری دوائی بندہ سٹور توں خود چا گھنے۔ بندہ کتاباں ملدن، اوندے حاشیے ملدن، بندہ کالج سکول بند کرا ݙیوے، بندہ آپ گھروں تیاری کر کے پیپر چا ݙیوے۔ ایں نہیں ہوندا۔ او وقت ہئی، مسجد ہک ہئی، اذان ہک ہئی، ہر کہیں کوں پتہ لڳ ویندا۔ ہݨ کوئی اذان لیٹ ݙیندے، کوئی جلدی ݙیندے۔ کیوں مسلمان دے روزے تباہ کراوݨ تے ٹر پئے؟ اے تاں ہر کوئی روٹین نال فجر دی اذان ݙیندا نا ماہ رمضان وچ۔ روزہ تاں اپݨے ٹائم تے بند تھی ڳیا۔ کہیں آ کے 20 منٹ بعد اذان چا ݙتی ہے، کہیں اذان ݙتی ہے 10 منٹ بعد، کہیں ݙتی ہے 15 منٹ بعد۔ ہݨ او شودا سچا ٻیٹھے حضور دی حدیث تے، پر ایکوں سمجھیسی کون؟ اوئے اذان جے ٹائم تے تھیون ہکو، ایں مسیت اچ اذان تھئی ہے، گھڑی اڳاں پچھاں جے 10 منٹ محسن صاحب لیٹ ہن، اسلم صاحب لیٹ ہن، مثال انہاں روزہ تھی ڳیا 5 وڄے بند، انہاں اذان ݙتی ہے 5 وڄ کے 10 منٹ تے۔ ہݨ روزہ ریہا جا تھیا، 10 منٹ تک تے ٹائم گزر ڳیا۔ اوئے حالات ہر شے تساں زمانے دی قبول کریندے وے۔ جدید ٹیکنالوجی ہے، ہر شے موبائل ہن، اور دعوت اسلامی والے پریئر ٹائم بݨائے، تساں ایکوں اپلوڈ کر کے اپݨے کول رکھو۔ او سحری، افطار، نماز the time ہر شے ݙسیندن۔ موبائل جے نہیں کھڑ سڳدی، ایپ کھڑی ہووے، ہک ہک سیکنڈ دا جتنا حساب ہوندے، دوحہ کبریٰ دا، عصر دا کتنا ٹائم، مغرب دا۔ مسلمان دین نہیں سکھݨا۔ بس ہک ٹک ٹاک تے ہک مولوی آکھیا جی، جیکوں ولا مل ہی نہیں سڳدے، نہ نمبر اوں دے ول ڳاٹے لڳے، نہ پچھے نہ مرے، ݙس بنا نکلی، بیان کیویں کیتے ایکوں۔